دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہک خوبصورت ترین جگہ تے کھڑ کے میں ہک خوبصورت واقعہ بیان کرݨ چاہنداں۔ دوستو، حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دے دور دی ڳالھ ہے، آپ دے علاقے دی ڳالھ ہے، آپ دے زمانے دی ڳالھ ہے کہ چند لوگ آپ دے حواری، آپ دے منݨ والے کٹھے تھی کے حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام دے کولوں آ ڳئے۔ فرمیندن، اے اللہ دے پیغمبر، اے اللہ دے نبی عیسیٰ روح اللہ، جیڑھا فلانا دھوبی نہیں، جیڑھا دھوبی ہے، روزانہ ونڄ کے دریا دے کنارے تے ونڄ کے کپڑے دھوندے، سارے کپڑے روزانہ رد و بدل کر کے میݙا جوڑا ٻئے کوں چا ݙیندے، ٻئے دا جوڑا اوکوں چا ݙیندے، اوندا جوڑا اوکوں چا ݙیندے، روزانہ ایکوں اساں سمجھیندے ہیں۔ لہذا ساݙی اے ڳالھ نہیں منیندا، کوئی قصہ ساݙا نہیں منیندا، اساں کوں جتنا سمجھائے سے، لہذا تساں ایندی خاطر دعا منگو ہا، اللہ پاک یا تاں ایکوں راہ ہدایت نصیب کرے ہا، یا تاں ݙیکھو ہا اگر ایندی موت قریب ہے تاں دعا منگو ہا، صرف اے اللہ کوں پیارا تھی ونڄے ہا۔ حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، لوگو، شام کوں اے کائنا ہوسی، اے اڄ اللہ کوں پیارا تھی ویسی۔ لوگ سارے دے سارے، او جیڑھے علاقے توں، جیڑھے رستے توں گزردا ہا، سارے دے سارے جمع تھی ڳئن، ݙیکھوں کہ شام کوں اللہ دے نبی آکھ ݙتے کہ اے ایندی زندگی مک ونڄݨی ہے، اے اللہ کوں پیارا تھی ونڄݨے۔ ݙیکھوں تاں سہی، اے کیویں کوں موت آندی ہے، اے زندہ واپس ولدے یا نہیں ولدا۔ دھوبی روزانہ اپݨا ترائے روٹیاں، چار روٹیاں جیڑھا ہے نا، روزانہ اپݨا چا کے ویندا ہا، سارا ݙینہوار دریا دے کنارے تے ٻہہ کے کم کریندا ہا، ولا جیلے ݙینہہ کوں بکھ لڳدی ہئی، او کھاݨا کھا گھندا ہئی۔ اوں ݙینہوار وی دھوبی دا معمول مطابق اپݨے کم تے روانہ تھئے، ترائے روٹیاں وی آپ دے نال ہن، اوں دھوبی دے او چا کے روانہ تھئے، ونڄاں ٻیلی کم کاروبار کراں، کرو جیلے بکھ لڳسی کھاݨا کھوساں، ترائے روٹیاں چاتی ویندے رستے اچ ونڄے تاں ہک ݙیکھے مسکین غریب بکھا آ ڳئے، آہدے یار میں بکھا ہاں، میکوں بکھ لڳی ہے، میݙا دل آہدا پئے کہ توں میکوں کھاݨا کھواویں ہا۔ اوں بزرگ ݙٹھے، اوں اپݨا دھوبی ݙٹھے، یار میں ترائے روٹیاں چاتی وداں، چلو ہک ایکوں کھواواں چا۔ جݙاں اوں نے ہک روٹی ایکوں کھوائی ہے، اوندے بدلے اوں کوں دعا ݙتی ہے، اللہ پاک تیکوں درے ݙیوے۔ اوں آکھیا، یار میں اڄاں وی بکھا ہاں، میکوں ٻی روٹی ݙیویں ہا۔ اوں ݙوجھی روٹی وی اوں غریب کوں چا ݙتی ہے۔ اوں نے دعا کیتی ہے، اللہ پاک تیݙی عمر دے اندر اضافہ کر ݙیوے۔ تریجھی روٹی وی اوں اوکوں چا ݙتی ہے، توں رڄ کے کھا گھن، چلو میݙی خیر ہے۔ سارا ݙینہوار دھوبی ونڄ کے اپݨا کم کیتے، کم کرݨ دے بعد جݙاں دھوبی واپس شام کوں اپݨے معمول مطابق روانہ تھئے، کپڑے ٻدھن، دھوبی نے کپڑے چا کے، ڳڈھڑی ہئی کپڑیاں دی، چا کے او ڳئے پیا گھر دو۔ اڳوں ونڄے تاں لوگ جمع ہے، مجمع جمع ہے، ݙیکھے تاں اوندے رستے دے اتے مخلوق کھڑی ہے تھئی۔ او شخص اپݨے کم دے مطابق، معمول مطابق اپݨا ڳنڈھڑی چیندا روانہ تھیا۔ اڳوں لوگ ڳئن حضرت سیدنا عیسیٰ روح اللہ کوں آہدن، اے اللہ دے نبی، تیں ہے کہ اے اڄ اللہ کوں پیارا تھی ونڄݨے، ایندی موت آ ونڄݨی ہے، کیا وجہ ہے؟ اے تاں زندہ صحیح سلامت واپس ولیا ویندے۔ اوں آکھے، ونڄو اوں دھوبی کوں میݙو سݙاؤ۔ حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام نے جݙاں اوں دھوبی کوں سݙیا، فرمائے نے، دھوبی، اے ݙس، اڄ تیں کوئی عمل وی کیتے؟ بعد آہدے، اللہ دے نبی، میکوں تاں نہیں لڳدا کہ میں ایہو جیہاں کوئی خاص عمل کیتا ہووے۔ ہاں، جݙاں میں صبح گھروں روانہ تھیا ہامی، ہک فقیر میکوں ملیا ہئی، میں جݙاں روٹیاں چاتی ودا ہامی، میں اپݨیاں روٹیاں اوں کوں کھوا چھوڑیاں۔ او آہدے، یار، میکوں اے تاں ݙسیں ہا، اوں فقیر نے اوندے بدلے تیکوں ݙتا کیا ہے؟ اوں آکھیا، میکوں دعا ݙتی سی، اللہ پاک تیݙی عمر دے اندر برکتاں پا ݙیوے، اللہ پاک تیکوں درے ݙیوے۔ ول حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیٰ نبینا و علیہ الصلوٰۃ والسلام نے آکھے، ݙٹھے وے تاں اللہ رب العالمین دی اگر موت کوں یا ٹال سڳدے یا انسان دی زندگی کوں لمبا کریندے تاں او ہے اللہ دے ناں تے ݙیوݨا، اللہ دے ناں تے صدقہ ݙیوݨا، خیرات کرݨا۔ جݙاں اوں نے ہک مسکین کوں، ہک غریب کوں کھاݨا کھوائے، اوندے منہ توں نکھتی ہوئی دعا اللہ رب العالمین نے اوندی دعا دے صدقے ایندی زندگی کوں ودھا چھوڑے، لمبا کر چھوڑے۔ آپ نے فرمایا، اچھا، اے کپڑے تاں کھولے ہا۔ جݙاں کپڑے کھولین سی، کپڑے دے اندر کھولݨ دے بعد ݙیکھے تاں ہک نانگ ہے، ہک سانپ ہے، جیڑھا اوندے اندر کپڑے دے وچ موجود ہے۔ اللہ رب العالمین دے نبی حضرت عیسیٰ نے نانگ دے نال گفتگو کیتی۔ فرمائے نے، اللہ نے تیکوں بھیڄا ہا ایکوں کٹݨ دی خاطر، ایکوں کھاوݨ دی خاطر، اڄ ایندی موت ہئی، تیں ایکوں کھاوݨا ہا، کیا وجہ بݨی ہے، تیں ایکوں کھادا کیوں نہیں؟ آہدے، اللہ دے پیغمبر، میں بڑی کوشش کیتی ہے، لیکن میݙے منہ دے اندر اللہ نے زنجیر، لوہے دی زنجیر رکھوا ݙتی ہے۔ جیڑھا میں کوشش کریندا ٻاہر نکلݨ دی، ایکوں ݙنگ مارݨ دی، لیکن او زنجیر آلا چھکیندے پچھوں تے، میں ونڄ نہیں سڳدا۔ آپ نے فرمائے، اڄ ایندی ایہا روٹی آلی جیڑھی نیکی کیتی سی نا، ہک غریب کوں کھاݨا کھوائے سی، ایندے بدلے رب نے ایندی موت پچھوں تے کر ݙتی ہے، زندگی دا دھاڳا ودھا ݙتے سی۔ اے میݙا دوست، میݙا بھرا، سڄݨ، پردیس اچ رہوݨ والا، دیس اچ رہوݨ والا، توں اساں سمجھدے ہیں کہ اساں اللہ دے ناں تے اگر ݙتا چا تاں ساݙی بچسی کیا، ساݙے تے کشے بچسی کائنا۔ دوست، اگر اوں نے اللہ دے ناں تے ݙتے، رب اوندے بدلے ݙیکھ اوندی زندگی دا دھاڳا ودھا چھوڑے، رب اوندی آئی ہوئی موت کوں ٹال ݙتے۔ میݙا دوست، اگر ایہو جیہاں اچھے اچھے واقعات تیکوں ٻہوں اچھے لڳدن تاں میݙی ویڈیو کوں ݙٹھا وی ضرور کر، توڑ تک ݙٹھا کر انجھے واقعات دی ویڈیو کوں، اور ایکوں شیئر وی کیتا کر، اور میݙے چینل کوں سبسکرائب وی ضرور کیتا کر، دوستیں کوں آکھ کے سبسکرائب کروا گھدا کر۔ اللہ رب العالمین اساں سارے مسلمانیں کوں، دیس اور پردیس اچ رہوݨ والیاں کوں اللہ پاک اپݨے حفظ و امان دے اندر رکھے۔ شکریہ۔